ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە غاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 11-ئاينىڭ 4-كۈنى. ۋەزىيەتتىن گەپ ئېيتساق، بۈگۈندىن باشلاپ ئالاھىدە سوغۇق چۈشتى. بۇمۇ بىر ۋەزىيەت دەيلى. ئەمدى ئىككىنچى بىر ۋەزىيەتنىڭ ئالاھىدىلىكى، ئادەتتىكى ۋەزىيەتكە ئوخشىمايدىغان غەيرىي بىر ۋەزىيەت ھازىر جۇڭگو قۇرۇقلۇقىدا يۈز بەردى. بەلكى بۇ دۇنيا ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك يۈز بەردى دېيىشكىمۇ بولىدۇ. بۇ ۋەزىيەت نېمە دېسەڭلار، ھازىر كۆكتات، يەل-يېمىش دۇكانلىرى، يەنە باشقا ئاشلىق، ئۇن، گۈرۈچ ۋە يەنە باشقا شۇنداق يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى ساتىدىغان دۇكانلارنىڭ ئۆزى باس-باس. تۈنۈگۈنلەردىن تەييارلىغان لېكسىيەمدە مەن بىر قىسىم شەھەرلەردە دېيىلگەن ئىدى. بۈگۈن ئۇ پۈتۈن مەملىكەتتە، جۇڭگو مەملىكىتىنىڭ پۈتۈن مەملىكىتىدە ماگىزىنلار باس-باس، سەي-كۆكتات دۇكانلىرى باس-باس. ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن جاڭ فېڭشىكې، بۇ ئادەم ئوبزورچى، بىر تېلېۋىزىيە فىلىمى قويۇپ بېرىپتۇ. قويۇپ بەرگەن تېلېۋىزىيە فىلىمىدە ئۆزىنىڭ گېپى يوق. بىراق جۇڭگودىكى بىر خىل كۆرۈنۈش، مەسىلەن، بىر ماگىزىندىكى كۆرۈنۈش، بىر سېۋەت ئالمىنى تالىشىپ ئىككى خېرىدارنىڭ مۇشتلاشقانلىقى، يەنە باشقا مەسىلىنى، مەھسۇلاتلارنى ئالىدىغان يېمەك-ئىچمەك، ئۇ نەرسىلەرنى قولدا بىرسى ئۇ ياققا تارتىپ، بىرسى بۇ ياققا تارتىپ، تالاش-تارتىش قىلىۋاتقانلىقى، بىر ماگىزىن ئىچىدىكى جەڭ ۋە جېدەل. ھەيران قالىسىز. بۇنىڭغا جاڭ فېڭشىكې نېمە دەپ تېما قويۇپتۇ، ماۋزۇ قويۇپتۇ دېسىڭىز، خىتاي تىلىدا شۇنداق دەپتىكى، 荒唐的政策 دەيدۇ. بۇ دېگىنى نېمە دېگەن بىمەنە سىياسەت بۇ دەيدۇ. چۈنكى بۇ سىياسەتنى ئوزۇق-تۈلۈك تەييارلىۋېلىڭلار، يېمەك-ئىچمەك تەييارلىۋېلىڭلار دەپ ئۇقتۇرۇش چىقارغانمۇ ھۆكۈمەت؟ ئۇنىڭ كەينىدىن بىزنىڭ ئوزۇق-تۈلۈك بىلەن تەمىنلەش كۈچىمىز يېتەرلىك. ماگىزىن ۋە باشقا ئورۇنلاردا سىلەرگە كېرەكلىك مەھسۇلاتلارنى، بۇيۇملارنى سېتىپ بېرەلەيمىز. تەمىنلەش لىنىيەلىرىمىز تولۇق دەپ يەنە سىياسەتتە تەشۋىق قىلىش. بۇ بىر-بىرىگە زىت، بىر-بىرىگە قارىمۇ-قارشى قويۇلغان سىياسەت. شۇڭا 荒唐的政策 دەپتۇ جاڭ فېڭشىكې. بۈگۈن شۇ توغرىدا سۆزلىشىمىز، ۋەتەنداشلار، سىلەرگە ئاندىن ئاخىرىدا سىلەر بىلەن بىرلىكتە مۇھاكىمە، ۋەزىيەت مۇھاكىمىسى. ماۋزۇ مۇنداق. جۇڭگودا بىر قىسىم شەھەرلەردە بىر بەس-بەس بىلەن سېتىپ ئېلىش دولقۇنى كۆتۈرۈلدى. بىر قېتىمدا 600 جۈڭ گۈرۈچ سېتىپ ئېلىندى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاۋات بازارلاردا، دۇكاندا قول ھارۋىسى يېتىشمەي قالدى. ھېلىقى كۆكتاتلارنى قاچىلاپ ھەيدەپ ماڭىدىغان ھارۋا يېتىشمەي قالدى. شەھەر ئاھالىسى بىر قېتىمدا 600 جۈڭ گۈرۈچ سېتىپ ئالدى. شۇنداقتىمۇ بۇ ئاۋات بازار تەمىنلەش ئۈزۈلۈپ قالمىدى. دۇكانلاردا يېمەك-ئىچمەك مەھسۇلاتلىرى كۆپ ئىدى. يېقىندىن بېرى چۇڭچىڭ، خېنەن، جىڭجۇ، چاڭچۈن، ئەنخۇي، چىدۋاڭ، ئەنخۇي، پىڭتەن شەھەرلىرىدە بەس-بەستە مال سېتىپ ئېلىش دولقۇنى كۆتۈرۈلدى. ئۆچرەت تۇرۇپ يېمەك-ئىچمەك مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىش گويا دېگۈدەك كۈندىلىك ئادەتكە ئايلاندى. 11-ئاينىڭ 3-كۈنى ئاخبارات مۇخبىرلىرى شەھەرلەردە دۇكانلارنى، ماگىزىنلارنى ۋە خېرىدارلارنى زىيارەت قىلدى. ئوخشاش بولمىغان دەرىجىدە بۇلاپ-تالاپ سېتىپ ئېلىش باشلاندى. بىر قانچە شەھەرلەردە سودا ئىدارىلىرى ئاخبارات ئارقىلىق چاقىرىق قىلىپ، شەھەر ئاھالىسىنىڭ جىددىيلىشىپ كەتمەسلىكىنى، مال بېسىپ ئېلىشنىڭ ھاجىتى يوقلۇقىنى، ھەددىدىن زىيادە ئىسراپچىلىقتىن ساقلىنىشنى تەشۋىق قىلدى. بىر تەرەپتىن تەشۋىقات، بىر تەرەپتىن ئۇ تەشۋىقات. چاڭجۇ شەھىرىدە ئىشلىتىشكە يېتەرلىك قول ھارۋىسى تېپىلمىدى. چاڭشۈن شەھىرى تيەننىڭ رايونىدا ماگىزىنلار خېرىدارلار بىلەن لىق تولدى. كۆكتات، كەسكەن چۆپ، سۇ ماي قول ھارۋىلىرىغا لىق تولدى. ئۇزۇن-ئۇزۇن ئۆچرەتكە تۇرۇشلار پەيدا بولدى. يەنە بىر ماۋزۇ، ۋەتەنداش. ئازادلىق ئارمىيە سىگنال گۇدۇكىنى چېلىشقا باشلىدى. ئۇرۇشقا تەييارلىق قىلىش، بوغچىلىرىنى تارقىتىشقا باشلىدى. بوغچىلار دېگەندە، ئۇنىڭ ئىچىدە خىمىيەلىك قوراللاردىن مۇداپىئەلىنىش، يىراققا قارايدىغان ئەينەك دەمدۇ، كۆز ئەينەك دەمدۇ يا كۆزنى ساقلايدىغان كۆز ئەينەك دەمدۇ، ئاندىن نەپەس ئېلىش ئۈسكۈنىلىرى قاچىلانغان بىردىن بوغچا، يەنى بىردىن سومكا پۇقرالارغا، ئاھالىلەرگە تارقىتىلدى دەيدۇ. ئۇنىڭدا ئېيتىلغان گەپ ھاۋا مۇداپىئەسى ياكى ھاۋادىن كېلىدىغان ھۇجۇمدىن ساقلىنىش دەيدۇ. ئۇرۇشقا تەييارلىق قىلىش كەيپىياتى جۇڭگودا ھازىر ھەممە يەرنى قاپلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋې تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كىچىك ماۋزۇ، راستتىنلا ئۇرۇش بولامدۇ؟ جۇڭگو تەيۋەنگە جامائەت پىكرى ئۇرۇشى قوزغىدى. جۇڭگونىڭ جاي-جايلىرىدا تۇرۇشلۇق ھەربىي قوشۇنلىرى راكېتا قويۇپ بېرىپ، ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈشكە باشلىدى. گۈدۈكلەر چېلىندى. ئۇرۇش ماشىنىسىنىڭ رولىنى تەشۋىق قىلىشقا باشلىدى. ئەنخۇي، شەندۇڭ، جياڭسۇ قاتارلىق ئۆلكىلەردە ھۆكۈمەت ئاھالىلەرگە تەييار تۇرۇش بوغچىلىرى تارقىتىپ بېرىپ، ھاۋا ھۇجۇمىدىن قانداق مۇداپىئەلىنىشنى ئۆگەتتى، تەربىيە بەردى. 10-ئاينىڭ 28-كۈنى شەرقىي رايون ياكى ھەربىي رايونى دېدىكى، بىز بىرىنچى دەرىجىلىك ئۇرۇش تەييارلىقىغا كىردۇق. مەخسۇس ئۇرۇش رايونى ھاسىل قىلدۇق. بىزنىڭ باتاليونىمىز يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىكنىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىدۇ. چاڭشا كەچلىك گېزىتى. شىنلاڭ ئۈندىدارىدا 11-ئاينىڭ 1-كۈنى گۈدۈك چېلىپ، ھاۋا مۇداپىئەسىدىن خەۋەر بېرىش فىلىمى ئېلان قىلىندى، تەربىيە خاراكتېرلىك. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. شۇ كۈنى چۈشتىن بۇرۇن خۇنەن ئۆلكىسىدە 21 ئورۇندا ھاۋا مۇداپىئەسى گۈدۈكى چېلىندى. ئەتىگەن سائەت 9:30دىن باشلاپ، خۇنەن ئۆلكىسىدە ھاۋا مۇداپىئەسىدىن سىگنال بېرىپ، ئومۇميۈزلۈك گۈدۈك چېلىندى، ئۇرۇشقا تەييارلىق قىلىندى. گېزىتنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا ئوبزورچى ۋېيشېن مۇنداق كۆرسەتتى: يېقىندىن بېرى جۇڭگودا مىللەتچىلىك كەيپىياتى قويۇقلىشىپ كەتتى. ھازىر جۇڭگودا ئۇرۇشقا تەييارلىق قىلىش 20-ئەسىرنىڭ 30-يىللىرىدا گېرمانىيەدە، ياپونىيەدە يۈز بەرگەن ئۇرۇشقا تەييارلىق قىلىش ھەرىكەت پائالىيەتلىرىگە ئوخشاپ قالدى. دېمەك، يۇقىرىدا دۇكانلاردا مال بىساتنى بۇلاش، تۆۋەندە ھەربىي ئىشلار سىگنال گۈدۈك ۋە ھاۋا مۇداپىئەسىدىن مۇداپىئە كۆرۈش بوغچىلىرىنى تارقىتىپ بېرىشتىن قارىغاندا، ھۆرمەتلىك ۋەتەنداش، جۇڭگو ھۆكۈمىتى باشتا ئېيتقاندەك بىرىنچى دەرىجىلىك ئۇرۇش ھالىتىگە كىردى. كىم بىلەن ئۇرۇشىدۇ؟